السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فصل جامعة الرضوية منزل الإسلام أونلاين. أيها الطلبة الأعزاء، نحن مستحضرون في حصة ديوان الحماسة، فالآن نفتح كتابنا ديوان الحماسة. أولا نقرأ العبارة، فاستمعوا إلي وأنصتوا. بسم الله الرحمن الرحيم. لما رأيت نساءنا بل كل امرئ يجري إلى يوم الهياج بما استعد. لما رأيت نساءنا يفحصن بالمعزاء شدة، وبدت لميس كأنها بدر السماء إذا تبدى، وبدت محاسنها التي تخفى وكان الأمر جدا. هكذا إلى آخر العبارة. أيها الطلبة الأعزاء، إنكم قد سمعتم العبارة، فالآن نشرع في توضيح الأبيات. يقول الشاعر: كل امرئ يجري إلى يوم الهياج بما استعد. كل امرئ أي كل إنسان يجري ويعدو إلى يوم الهياج. يوم الهياج هو الحرب في عرف العرب. بما استعد ما ها هنا مصدرية. استعد يستعد استعداد، فالماء مصدرية معناه بالاستعداد. فالمعنى كل امرئ يجري إلى يوم الهياج بما استعد، كل إنسان يذهب إلى الحرب وإلى يوم الحرب وإلى يوم القتال، يذهب باستعداده وبقدرته حينما هو يجد في نفسه قدرة، وحينما يجد في نفسه ويحس في نفسه استعدادا فيذهب إلى القتال. وإن لم يجد فهو يتخلف ويقعد في بيته. فهمتم؟ يقال بالأردية ہر انسان میدان جنگ میں یا روز جنگ کے دن ہر انسان اپنی تیاریوں سے جاتا ہے، اپنی طاقتوں کے اعتبار سے جاتا ہے. وَلَمَّا رَأَيْتُ نِسَاءَنَا يَفْحَصْنَ بِالْمَعْزَاءِ شَدَّةً. لما رأيت نساءنا يفحصن، فحص يفحص فحصا معناه أسرع، يفحصن أي يسرعن. بالمعزاء، المعزاء معناه الأرض الصلبة، الأرض الصلبة. شد معناه ها هنا عدوا شد، عدوا شديدا. فالمعنى حينما وقعت المعركة فرأيت نساءنا، لما رأيت نساءنا إنهن يسرعن في الأرض الصلبة عدوا شديدا، يسرعن إسراعا شديدا. والحال أن لميس إنها كانت امرأة تحجب حسنها، ولكن في تلك الأحوال إنها خافت خوفا كثيرا، حيث بدت لميس كأنها بدر السماء إذا تبدى. للخوف هو قد حجب، إنها قد رفع الحجاب عن وجهها وعن حسنها، فبدت محاسنها كما تبدو بدر السماء. فهمتم؟ هذا هو الحال. وبدت محاسنها التي تخفى وكان الأمر جدا. حينما هي رفعت نقابها فظهرت وبرزت محاسنها وأعضاء حسنها التي هي كانت خافية على أعين الناس، وهي قد ظهرت، وبذلك يفهم أن الأمر قد صار شديدا. فهمتم؟ يقال بالأردية، جب میں نے اپنی عورتوں کو دیکھا کہ وہ سخت چٹیل زمین میں تیزی سے دوڑی جا رہی ہیں، اور لمیس جو اپنے جو برقع پہنتی تھی، پردہ کرتی تھی، اپنے محاسن کو چھپاتی تھی،
وہ لمیس نے اپنے چہرے سے نقاب اٹھا لیا تو وہ ایسی ظاہر ہوئی، ایسی چمک رہی تھی جیسے کہ آسمان کا 14ویں کا چاند دکھ رہا ہو، روشن ہو۔ اس کے محاسن ایسے نمودار ہوئے، وہ محاسن التی تخفا، جو لوگوں کی نگاہوں پر مخفی رہتے تھے، کبھی کسی نے نہیں دیکھا، وہ سب ظاہر ہو گئے۔ وکان الامر جدا، معاملہ بڑا شدید تھا، بڑا سخت معاملہ تھا، سنگین معاملہ تھا، اس لیے یہ سب نظارے سامنے آئے، یہ سارا منظر سامنے آیا۔ لما رأيت نساءنا فجواب لما يقول نازلت كبشهم ولم أرى من نزال الكبش بده، نازل ينازل منازلة معناه قاتل، فنازلت كبشهم، الكبش كبش القوم سيد القوم، لما رأيت نساءنا هكذا وهكذا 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 قاتلت سيدهم ولم أرى بدا من قتال الكبش، فلذلك لا جرم أنني قاتلت كبشهم وسيدهم۔ فهمتم؟ يقال بالأردية، جب میں نے اپنی عورتوں کو بھاگتے ہوئے دیکھا، حالات ایسے گمبھیر تھے، تو میں نے ان کے سردار سے قتال کیا، اور میں نے اس کے سردار سے قتال کرنے سے کوئی چارہ نہیں پایا، یعنی اس کے بغیر کوئی چارہ نہیں تھا۔ ہم ینظرون الدمی وانذار ان لقیت بان اشد، انہم ینظرون، انہم ینظرون نظرا، فهمتم؟ ہم یریدون قتلی ویلتزمونہ کالنذور، فأنا أريد أن أشد على سيدهم إن لقيته أن أهاجم عليه هجمة شديدة عنيفة۔ يقال بالأردية، وہ میرے خون کی نظریں مانتے ہیں، میرے خون کے پیاسے ہیں، وہ اس کا ایسے التزام کرتے ہیں جیسے کہ لوگ نظروں کا التزام کرتے ہوں، اور میری نظر یہ ہے کہ میں جب ان سے ملوں تو ان کے سردار کو پر سخت حملہ کروں، انا اشدہ، سخت حملہ کروں۔ کم من اخ لی صالح بوأتہ بیدی لحدہ، اے کم من اخ صالح من الاخوان قد مات وقتل فأسكنته في لحده منفردا بيدي هكذا، إنني رجل قوي جريء حيث أنا أكون منفردا كافيا للتكفين والتجهيز، فلذلك كم من أخ صالح لي من الإخوان إنهم قد ماتوا فأسكنتهم وكفنتهم ودفنتهم في لحدهم منفردا متوحدا، ما إن جزعت ولا هلعت ولا يرد بكائي زنده، ما إن ها هنا زائدة، ما إن جزعت، أي ما الجزع هو ضد الصبر، ما إن جزعت إنني ما خفت وما جزعت ولا هلعت وما جزعت جزعا فاحشا كثيرا ولا يرد بكائي زنده، الزند معناه هو الشيء القليل، لا يرد بكائي لو أبكي عليهم فلا يرد بكائي شيئا قليلا ولا يغني عني فائدة إغناء قليلا۔ فهمتم؟ يقال بالأردية، کتنے نیک میرے بھائی ایسے تھے، جب قتل ہوئے تو میں نے تنے تنہا ان کو ان کی لحد میں آرام اور راحت پذیر کر دیا، یعنی ان کو میں نے دفن کر دیا تنے تنہا۔ میں نہایت جری اور قوی انسان ہوں، میں بالکل گھبرایا نہیں، نہ تھوڑا گھبرایا، نہ بہت زیادہ گھبرایا،
اور اگر میں روتا بھی تو میرا رونا کچھ بھی لوٹاتا نہیں، یعنی کوئی فائدہ نہیں دیتا. البستہ اسبابہ وخلقت یوم خلقت جلد اننی کفنتہ باکفانہ وباسبابہ الذی مات فیہ واننی ما جزعت وما ہلاعت لما اننی خلقت یوم خلقت جلد انا رجل جلید انا امرؤ شدید حینما انا خلقت یوما فخلقت جلیدا عظیما جسیما. یقال بالاردیہ، میں نے اپنے اس بھائی کو اس کا کفن پہنا دیا تنے تنہا اور قبر میں لٹا دیا، کیونکہ میں جس دن پیدا ہوا تو نہایت سخت اور طاقتور پیدا کیا گیا. اغنی غناء الذاہبین اعد للاعداء عدہ. اغنى یغنی غنا معناه افاد ونفع، اي انا انفع نفع الذاهبين، اي كما كان لي آباء كرام انهم كانوا يفعلون فعالا جميلة كذلك انا انوب عنهم وانا اقوم بهم وانا اقوم قيامهم انا اقوم مقامهم فلذلك انا افعل فعالهم وانا افعل مثل ما فعلوا. فلذلك يقول اغني غناء ذاهبي، اي انا انفع الناس كما كان السلف الذاهبون كما كان لهم غناء كما كان السلف يغنون. وأعد للأعداء عدة، أي إني أعد وإني أعد ساعات للأعداء عدا فلا أنا أخاف. يقال بالأردية، میں اپنے اجداد رفتہ کی طرح لوگوں کو فائدہ دیتا ہوں اور دشمنوں کے لیے میں تیاریاں کرتا ہوں، گھڑیاں گنتا ہوں. ذهب الذين احبهم وبقيت مثل السيف فردا. جميع الذين انني كنت احبهم انهم قد ذهبوا، فجميع الاحبه قد ذهبوا انني قد بقيت خلفهم منفردا كالسيف المنفرد. فانا من حيث القوه كالسيف ولكن أنا منفرد في القوم كما يكون السيف منفردا في غمدي. فالمعنى بالأردية، وہ لوگ سب چلے گئے جن سے میں محبت کرتا تھا اور میں تلوار کی طرح اکیلا رہ گیا. فالآن ينتهي الدرس، نحن نلاقيكم فيما بعد إن شاء الله تعالى. السلام علیکم.